rahmatullahi wa barakatuh. Baad salam. Jaisa ki aaj ki mehfil ek khushi na mauka sare brother dula Muhammad Shoban Allah kareem inna ki khushiyan naseeb karan inna ni zindagi vich te wa khushiyan asan avastha dua goya inna ni shaadi khana abadi ne silsile sada dusana mel hoya brother جناب سڑے عزیز دکھی استاد انہاں نے معرفت اصل دوسرا درمیان حاضر ہاں اور اس محفل کی سجان والے سارے دوست راجہ رضوان صاحب روڈ 128-46-66 راجہ زفران صاحب اسلام آباد خصوصی کاوش دکھی استاد زیبی جی Ismail Abbasi, Jamil Saab, Adil Saab, Rehman Abbasi Saab, Chaudhary, Nasser Saab, Al Hakim, Saudi Arabia, Ishwaq Abbasi Saab, Dilkot, Kamila, aur Janab, Waleed Mughal Saab, Hassan Mughal Saab, Yasir Mughal Saab, شوقی استاد ریاض مغل صاحب حال مکی سعودی عربیہ جناب چودھری ناصر صاحب عثمان عباسی صاحب سید موبین حسین شاہ صاحب دوستان میں کوشش اور کوشش نہ حسن حسن درمیان حاضر ہوں اساں کوشش کر ساں جو کو جانتے ہوں جناب نے خدمت کو شکر گزار کر کے اور تو سوں امید کر ساں سوں دوست آباد اچھے طریقے نال محفل کی سن سو اور انشاءاللہ اساں دوے پرا کوشش کر ساں جتنی اچھی ہو سکے محفل دوستہ بھی محسوس کریا ہے ٹیم کافی ہو چکی آپ صدق کے دل نال کریم آقا تجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے کلمہ شریف یاد کرو اسا محفل آغاز کریے بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس پہ روٹین چونکہ یہ سڑا پٹھواری کلچر تھوڑی دیر یہ سڑے دوستوں کی سزینہ سنا سا اور اس کا صبح آواز بسم اللہ علیہ وآلہ وسلم